کلانچی محلہ پسنی ءِ جاہمننداں بجلی نہ بوگ ءِ ہلاپ ءَ پسنی پریس کلب ءِ دیما زھرشانی کتگ۔ زھرشانی کنوکیں کلانچی میتگ ءِ جاہمنندانی گوشگ انت کہ آہانی میتگ ءِ ٹرانسفارمر گوستگیں چار روچ بیت کہ ہراب انت، بلے آئی ءِ شر کنگ ءِ واستہ ہچ رنگیں گامگیج زورگ نہ بوگا انت۔ مئے کرا بھئی چار روچی مرچی بجلی بلا وجہ ءَ بند آں اور ما واپڈا والے آں گوں ریکویسٹ کتا، گوشی کہ بھئی ٹرانس ءِ شمئے مسئلہ ہی ہستے۔ ٹھیک ہے، ٹرانس ءِ مسئلہ ہی ہستے، ما چار روچ شمارا ریکویسٹ کتا اور شمارا اطلاع داتا، مرچی چار روچ شما ہستیں سستی پیش کنگا ہے، وتی ہستیں ڈیوٹی ءِ سرا خاموش ہے، نیائیگا ہے، ہچ کاروائی کنگا نہ ایشی ءِ سرا اور ایشی شر کنگا نہ، آخر ایشی وجہ چی؟ خاموشی اختیار کتا، ای خاموشی ءِ بنیاد ءَ مرچی ما اتکگیں دا راہ بستا۔ راہ را بستا تاکہ آ مجبور باں کایاں مئے ہستیں آواز ءِ سرا آواز چست کناں اور مئے ٹرانسفر شر کناں اور ٹرانسفر شر کنگ بھی ہمایانی ذمہ داری۔ اور نوں چی گوشگ ءَ، شما گاڑی کرایہ بکنے، بگرے، بیارے، شمئے ذمہ داری، شما گاڑی کرایہ بکنے، ببرے تی بنائینگ مئے سرا۔ بھئی، اے ہر جون ءَ تو شمئے بجٹ کائیں، تی بجٹ کجا؟ اور دومی انو واپڈا انتظامیہ ہچ نہ اتکا۔ یکے ادا ہستی مئے وائس چیئرمین اتکا ذمہ زورگا اور یک لیویز ہستی بندہ اتکا مئے ذمہ زورگا۔ بھئی، مارا واپڈا انتظامیہ لوٹی، آ مئے ذمہ بزوری۔ آ مارا یک تسلی بداں، اطمینان بداں، چنچو روچ تک بنی نہ بنی۔ اور دومی اگاں مارا شما دگہ ٹرانس چے متبادل کارے دئے، پدا مارا ہفتگی توکا وتی ہمے ٹرانس لوٹی۔ یعنی کہ مئے ٹرانس برے دگہ جاگہ دے، دگہ کلنڈ مئے سرا مشے، ہر ہفتگا پدا کلنڈ خراب، مخلوق پریشانی۔ اے چیز مارا قبول نہیں۔ اور ما ہما وقت تک ادا نشتگیں، واپڈا انتظامیہ نیمگا چی کسی نہیں، مئے گوما مطالبہ نہ کن، مئے ٹرانس شری ذمہ نزوری، ما اے روڈا استی پچ نہ کنیں، یلہ نہ۔ اے ایشو ایشیں کہ چار روچیں مئے میتگ ءِ ٹرانسفارم خراب ایں، او ایشانی بابت ءَ واپڈا والے آں بھی گوشتہ، شکایت کتہ، واپڈا والے اتکا پیوس کشتگاں برتگاں، او انی وائس چیئرمین اتکا گوشتگاں کہ واپڈا والے شمئے ذمہ داری کہ شما واپڈا والے اطلاع نہ داتگاں، واپڈا والے پیوس گڑا کیا کشتاں برتاں، او اے باقی لین بند کتگاں کیا؟ ظاہر ہے واپڈا والا اگاں صحیح مہ بیت، لین چالو بیتگ تاں روچ مرچی کہ بس بجلی سپلائی نہ بیتگا۔ سے روچ، چار روچ آیانی کرا لین نے، انچو کہ سوشل میڈیا ءِ تہا چون ہے، ابھی ہر مردم ءَ خبر ہے، انچو کہ منا معلوم ہے آئی میتگ ءَ لین نے، آئی میتگ ءِ نمائندہ ءَ بھی معلوم ہے، ادے بیوروکریسی ءَ بھی معلوم ہے، سوشل میڈیا مرچی ہر کس گندگا ہے و چارگ ہے، ایشانی کرا لین نے۔ منا تعجب ہمیں گپا بھی واپڈا والا پدا گوشاں کہ مئے کرا ایشانی شکایت نے۔ یار، چار روچے ہمیں ٹرانس کہ ہراب ہیں، ایشی ہمیں کہ سائیں چاریں فیوز شما پچ کتا برتگاں، ای شمارا معلوم ہے کہ ہراب ہے، ٹرانس ہرابی معلوم نہیں۔ یعنی عوام ہر رو پدا عجیبیں گپے، ٹرانس ہرابی عوام بیاری، ٹرانس ہراب عوام کرنگا بیاری، ٹرانس ہرابی شما چیا نشتگے دا نمائندہ؟ اور پدا ما حیران ادا مردم نندا ذلیلاں، واپڈا جندے یک افسرے یک نمائندے ڈیلا نے عوام گونا۔ اے چی تماشا و مذاق لگا انت؟ اور پدا ٹرانس ہما وہدی شر کنا، ما نہ گوشی شما مئے برات نے، بلوچ نے، شما بلوچ مئے برات ہے، ما بھی شما عزت کنے۔ بلے ما یک چیز چارتا مئے معاشرہ تاکہ دومی پشکا نہ کشت، ای کارا نہ کا۔ یار، شمارا بھی اللہ ہدایت بدن، پشکے کشگا چے ساری شما وت ہمیں کارا بکنے، شما کار ہیں۔ واپڈا کار چی ہیں؟ ٹرانسی سوچی، ٹرانسا شر بکن۔ اور مئے کرا ہر یکے روچی دعوی کہ پلانیا ٹرانسی داتا، پلانیا ٹرانسی داتا، کسی ٹرانسا داتا۔ بلے عوام جست کا، عوام بزگے ہما لین و آپ مسئلہ۔ ما بھئی عوام نمائندے، عوام پجی نہ مارا نمائندگی آیاں کو کار دفتراں، عوام تاکہ مسئلہ حل نہ بھی، عوام ہمکا ٹیم ادا نشتہ، ما عوام پجیگا نشتہ۔ دومی نیمگ ءَ چیئرمین پسنی میر نور احمد کلمتی ءَ وش نیوز ءَ گوں گپ ءُ تران کنان ءَ گوشتگ کہ کلانچی میتگ ءِ ہرابیں ٹرانسفارمر دوبر جوڑ کنگ بوتگ ءُ کلانچی محلہ ءِ بجلی زوت بحال کنگ بیت۔ عکس کش ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، پسنی۔